انصاف دو۔ برمش کو انصاف دو۔ برمش کو انصاف دو۔ برمش want justice. برمش want justice. برمش want justice. برمش کو انصاف دو۔ برمش want justice. برمش want justice. برمش want justice. برمش کو انصاف دو۔ برمش کو انصاف دو۔ برمش want justice. برمش کو انصاف دو۔ برمش کو انصاف دو۔ برمش کو انصاف دو۔ برمش want justice. برمش want justice. برمش کو انصاف دو۔ برمش کو انصاف دو۔ برمش want justice. برمش وانٹ۔ بلکہ تیوگیں گوادر ادا ایر کپتیں۔ مرچی واقعہ صرف ڈنکے نہیں، واقعہ صرف آ ماتے نہیں، آ درستیں بلوچ ماتیں، آ درستیں انسانیت ماتیں۔ اگاں انسانیت ملکا، اگاں بلوچیت ہستیں، آ گونڈو برمش، انچو کہ آئی نام برمشیں، دا صحافی اوشتاتگاں، قلمکار اوشتاتگاں، بلکیں ما گوشاں برمش، برمش دنیا ءَ برو سر بہ بی، دنیا ءَ برو سر بہ بی۔ پرچا کہ سرکار ءِ داشتگیں دلال و گنڈا ادا تک مارا جہد کن کہ گپ مجناں۔ آ بے حیائیں بلوچے کہ اے ٹیم ءَ گپ مجاں۔ آ بلوچ ءَ زندگ بیگ ءِ حق نے۔ آئی ءَ وتارا بھی بزاں ننگ و ناموس نے۔ آ بے حیائیں بلوچے۔ ما گپ بھی مجنیں تو مارا کشے، ما مگریویں بھی۔ مارا یک ناکوچنی زیرگ ءِ اجازت نے۔ شریفیں مردماں تو چوکی پہ چوکی دارے۔ ایشاں 18 18 تپنگ گونے کیاں۔ اے شیرزالیں ماتا مزاحمت کتا، وتا شہید کنائیتا، بلے سرکار دیمے دبکا بھی دیر کتا اے مردم کیاں۔ اے پد کجا روگا؟ اے پد بلوچاں بیٹے تگاں۔ آیانی سرگناہ کئیں؟ آیانی سرگناہ بیاراں۔ ظہور بلیدی ءَ ما گوشاں تو بلوچی ئے، تو شما حیاداریں بلوچیاں، خانوادہ بلوچیاں۔ شرمی گپے پہ ترا۔ ایف I R ءَ سرگناہ نام پرچا مان نے؟ تو مارا ریپینے، مخلوق ءَ ریپینے، ما دے گوشا۔ پیشا ورنا قانون ءَ چہ ڈن چست کنگ برگ بیتگاں، ما اشتا عدالت ءَ پیش کنتے اگاں گنہگار۔ آیانی مست چدا لاش دور دئیگ بیتگ۔ آئی ءَ چہ پد تیوگیں بلوچستان ءَ منشیات فروشانی راج کنائینگ بیتگ تاکہ نسل کشی بہ بی بلوچ ءِ۔ نی مئے لوگاں پترگ، مئے ماتاں کشگ آیاں، مئے گواراں کشگ آیاں۔ آیا اے چی یے؟ اے انسانیت اے؟ اے روایت کجا چی زیرگ بیتگاں؟ ہچ کس وتی قومی شریں روایتاں یل نہ داں۔ بلوچ ءِ چک ءَ کسانی ءَ چی رودی، آئی ءَ دو چیز سوج داں، دزی مکاں، بگائی، دگہ ہر چیز روا انت۔ بلے اے دزاں ہوں، اے بگایاں ہوں، اے لگوراں ہوں، نالائکاں ہوں، اے خبیثاں بھی۔ شما چے گوشے؟ شمارا اے کرایہ تپنگ بڈایاں، شما مخلوقاں انچو فتح کنے، ما گوشاں برزا واجہ ہدائی ہم ہستیں۔ او بلوچاں، ما شمارا گوشاں، اے ترسانی وتی جانا چہ کشے، اے ترس بیماری اے، نفسیاتی مرض اے۔ اگاں شما نہ کشت، مرچی ادا شما کو وجہ اے گزران وارڈا بیتا، چونکہ سہرابی وارڈ ءَ حسین واڈیلہ نشتہ، اودا نہ بیتا۔ اے تحصیل پسنی ءَ بیتا، تحصیل گوادر ءَ نہ بیتا، اے تربت ءَ بیتا، خضدار ءَ نہ بیتا، اے پنجگور ءَ بیتا، فلانی ءَ نہ بیتا۔ اے تیوگیں بلوچستان ءَ بئیگیں، تانکہ یک مشت نہ بے، یک جاگہ نہ بے، او بلوچی زہرگا کار نہ بندے، او ڈنا در نیائے، آ وہدا تک شمے گوما ہمے ڈولا بی۔ نہ شمے لوگ محفوظ باں، مردم ءِ محفوظ ترین جاگہ آئی لوگ ایں۔ جناور بھی وتی ہونڈ ءِ توکا محفوظ ایں۔ بلے افسوس ایں، مرچی بلوچا گوں ہما چیز بیگیں۔ من گوشاں شرم آگ لوٹی سرکارا۔ اور من کلیئر کٹ گوشاں، مردم زانگ بیتگاں، مردم گرگ بیتگاں، سوشل میڈیا و دنیا آیاں زانگیں۔ اگاں پدا بھی آیانی سرگناہ گرگ نہ بیتاں اور درستیں مسلح دستا یا ریاست وت مسلح بہ بی یا گنڈا ہم مسلح بکن، دو چی یکے بکن، دو چیز دو سوت پیغمبر نہ رستا۔ او اسلحہ گنڈا چہ پچ گرگ بی، ما دیریں گوادرا گوشتا۔ ہمیں ڈسٹرکٹ کونسل ہالا بریگیڈیئر دیما ما گوشتا کہ ادے مخلوق وت ما وتا ہلوتی کنگے، شما مخلوق دل پتہ کتا، مخلوق تو دل پتہ نہ کتا۔ مخلوق دل ہما وہدی پتہ کنے کہ امن بہ بی، انصاف بہ بی۔ مخلوق دل تو پتہ کتا، مخلوق زائیں منشیات پروشے، ترا بگلے۔ مخلوق زائیں منی نسل تباہ کنگے، ترا بگلے۔ مخلوق زائیں شے 200 قتل کتا، ترا بگلے۔ مخلوق زائیں دزے، ترا بگلے۔ اشانے گوادری گازے بانی توار تئی چوٹ پروت کتگیں لگور۔ اشان کہ حیا بیتے، من گوشاں حیا داری چک بیتے نا، اشان بلوچی غیرت مان بیتے، اول و مردمانی لوگا نشتگتاں، دومی من یک رندے پدا گوشاں، برمش کہ نام برمشیں، آئی برمش بایدیں سجن دنیا ء برو۔ اگاں انصاف نہ بیت، دبکا جنگ بیت، ما زانیں آیانی پد کجا روگا۔ نی ما خاموش نہ بیں۔ مرچی اے ورنا در اتکگاں، اے ورنا رواں دگہ 100 ورنا یا گوشاں کہ بابا بسیں، بے حیائی بسیں۔ نی چنچو روچا ما بے حیا بیں، چنچو روچا ہاموش بیں، چنچو روچا وتی پاد پیزا چاریں، چنچو روچا وتی چیا باریں۔ بلوچستان کسا چہ خیرات نہ لوٹی، بلوچستان تیوگے پاکستان خیرات دے گے۔ سرپد بے، مارا انصاف لوٹی، انصاف دے بدے، انصاف نہ دے، انصاف واسطہ ما تئی دبکہ دیر کنے، ما گوشیں ایشانی پشتا ریاست جند ایشانی واقعہ کتا۔ اگر ریاست گوشی من نیاں، گڑا بگریتے و سزا بدنتے و ایشان بدنجی سرعام تربت کسی چوکا۔ سلامت بات۔ اے عوام دوستی نوجوان آپ داد دیاں کہ آہاں اے گرم تہا، اے تکلیف تہا، اے ریلی کشتا اور اے ثابت کتا کہ اے حلقہ، اے مہلوکات تہا انگا باشعور مردم ہست کہ آ ظلم و زیادتی خلافا آواز چست کتکاں۔ کم تعداد صحیح، بلے یک مستحکمیں آوازے آ وتی آوازا چست کن، آ خلاف، آ زیادتی خلافا گپ جنت اور اے گوشی، اے احساس دنت ریاست ءَ را کہ ریاستی ادارہ فیل انت۔ اگر ریاستی ادارہ فیل مہ بوتین انت، تو ڈنگانی لوگا 10 10 کلاشنکوف ایر نہ بوتگ، یعنی تصویر واٹس ایپ ءَ نہ بوتگ ات۔ تو ما سرپد باں کہ ریاستی ادارہ اگاں اے سرپد باں کہ آ ڈنگ و دزانا تحفظ دینت، آہانی سرا آہانی چتری انت، آیانا دزیا پرمایاں، آیاں ڈکیتیا پرمایاں، آیاں ایون زالبولانی کشگا ہم پرمایاں۔ تو ما سرپد باں اے انچیں سچویشنے نیما، انچیں حالاتے نیما ریاست روگا ایں۔ گڑا ادے نندوکیں مہلوک کم از کم 1.5 کروڑ آبادی ہے بلوچستان۔ گڑا ازا یک لوگے ءَ کلاشنکوپے ایر بیت تو بچار گڑا چے حال بی ملک ءِ۔ تو واجہاں، ما ریاستی ادارہاں گوں، بالخصوص ہما ادارہ کہ اے ٹائپیں مردمانی، اے وڑیں قوتانی پشت پناہی ءَ کنگا ہاں۔ انچو کہ واڈیلہ صاحب ءَ گوشت، اے گپ کسا چہ چیر نہیں۔ بلوچ پدگیری ءَ باز ماہر ایں۔ اے پد ہما جاگہ ءَ برتا سر کتگاں کہ ریاست ءِ مستریں ادارہ آں۔ پہ تپنگ و اسلحہ لیس آں، بازار ءَ سر عام چکراں، ما ایشاں چی سرپد ببیں؟ مکران ءِ عوام چہ وقتا چی امن پسندیں عوامے۔ ادے امن ءَ دوستی کناں، پیار محبت ءِ سرزمین اے۔ مئے سرزمین تربت ءَ کنے، گوادر، جیونی، پسنی، ادے خاموشیں مردماں، تو کہ وتی گوز و ڈنگاں داشت نہ کنے، گڑا ادے مردم مجبور ہم باں کہ ہر یک مردم وتی لوگا تپنگے ہیر بکاں کہ آ دزے چیزے دزیا کایاں، مردم مجبور باں۔ اے ننکیں برمش، ایشی مات کہ شہید کنگ بوتا، ایشی ذمہ دار کئے؟ ایشی ذمہ دار ہما ریاست ایں۔ اے ننکیں چک مرچی حکمران ء سوال کنگ ء منی مات کجیں؟ اے 4 سالی طفلے ماتا کجا چی کارے؟ اے 4 سالی طفلا انصاف کئے داں؟ مئے تربت ء ایم پی اے واجہ سید احسان شاہ، لالا رشید، عبدالرؤف رند، مئے واجہ ظہور بلیدئی، خصوصی سیٹ ء سرا مئے یک جنین ایم پی اے ماہ جبین شیران ایں، و بلیدہ چی ظہور بلیدی صاحب ایں، تمپ ناصر آباد ء واجہ اکبر آسکانی صاحب ایں، چار پنچ شش ممبر ء شما نشتگے۔ تربت ء کہ مرچی پنچ شش روچی واقعہ بوتا، شما برزے سرکار زور داتا کہ ایشی ء جلد سے جلد انصاف ملی۔ شما یکے برمش ء حال گپتا، برمش ء لوگ والانی حال گپتا، بارے کجام آسا سوچگا ایں برمش ء مردم؟ آ طفلیں چکے دل ء توکا چی گوزی؟ تو آئی ء چورا کتا، ای عمر ء تو آئی ء چورا کتا پہ غریبیں بزگیں مردماں۔ ما سرکار ء ہی لوٹ کنیں، قتل ء بدل قتل ایں۔ دز، ظاہری دزاں مردماں گپتگاں، دزگیر کتگاں، پلے اردو والانی رنگے ہاتوں گرفتار کتگاں۔ ما سرکار ء ہمے لوٹ کنیں کہ دز ء سرگنا، مستریں سرگنا گرفتار بباں و دزاں بنا چی ہنڈال چی ببجاں و ہرچ کہ نامینیٹ کتا ایف I R ء توکا، اے بایدیں جلد از جلد پھانسی ء برواں، تاکہ یک مکران توکا یک روایتی قائم ببی و دز اے سرپد ہم بباں کہ اے ملک لاوارث نہ ایں، بے قانون نہ ایں۔ و ما شمئے باز ٹیم نزیراں کہ گرم ایں، دگہ سنگت ہم باز نشتگاں و شمئے باز منتواراں، شما ہمراہداری کت و آئندہ ہم ہمراہداری کن۔ و دومی یک خبرے من بیال دیتاں کہ کیچے مردماں من پیغام دیگ لوٹاں کہ شما تہنا نہ ئے، شمئے بدلہ مرچی گوادر ء یک مظاہرے در اتکا۔ شما بسمجھے، برمش بسمجھی، برمش ء لوگ والا بسمجھاں کہ شما تہنا نہ ئے، گوادر ء دل ہم شمئے گما دڑکگا انشاءاللہ تعالی۔ مہربانی، باز مہربانی۔ بے شک، ظفر عیسیٰ وتی ہیالاں درانگاز کنگا و نوں مئے آخری اسپیکر، بی ایس او گوادر ء جنرل سیکرٹری اور تربت نمائندہ، من نصیر احمد نگوری ء دعوت دات کہ وتی ہیالاں درشان۔ گل شہید کتگ ات کہ مرچی آئی ننکیں چک برمش مرچی روچ مرچی اسپتال ء انت۔ ما چی گوشن کہ مئے ملک ء واجکار نشتگاں گوشن ملک امن امان انت۔ تئی امن امان ہمیش انت؟ تئی امن امان ہمیش گوشگ باں کہ مرچی مئے مات گوارانی ہون پہ کور ء پیما رچگا انت۔ کجا امن امان انت؟ تو کائے کہ واجکار وتی آئی پشت پناہی کنگا انت۔ مرچی ما شما درست گندگا انت کہ واجکار پشت پناہی کئے کنگ انت۔ ما شما چیزا معلوم انت، اے واجکار ہمراہداری کئے کنگ انت۔ او واجہ کشا نشتہ پوٹو نست دائرہ توک انت۔ پرچہ اے واجکار ایف I R نہ بیت؟ زان واجکار نزاننت۔ آئی نام سمیر تربتا نشتہ، پہلا ہمائی ایف I R بکنے، مئے لوٹ ہمیش انت۔ من کمشنر مکران ء ڈپٹی کمشنر تربت ء اپیل کناں، ایشاں گرفتار بکن، ایشاں پھانسی بداں۔ تربت ء سر ہم ایشانی لاش ء تک 4 روچ ء بٹنگی کہ دگرند بزاناں کہ مخلوق ء لوٹ ماری چی انت۔ تو بیا لوگ ء توکا دور کن، من واجکار ء مردم ء ما جست کنوک نیست، منا تپنگ داتگی، منا یک کاڑی داتگی، ہرچی من دل لوٹیں بکناں، ای وڑا ترا کس نیلے۔ اگاں من واجکار ء ہم گوشگ لوٹاں، واجہان، شما کدی گنڈا دزاں داشت نہ کنیت۔ ہما ما وتی اطلاع بدے، مئے عوام غریبی مردمی، مئے مخلوق کارچی ایرکا لوگا ترسیت، وتی مخلوق گوشگ تفنگ وتی لوگا ایرکا۔ پرچا حالت اشان، مرچی واد تربت نین، مرچی تربت نین، باندا پنجگورے، پوشی گوادرے، کہ مرچی برمش مات نبیتا، مئے پوری بلوچانی مخلوق منتوارا۔ ایش ات نصیر احمد نگوری وتی خیالاں درشان کنگ ء ات۔ و ہمیش ات مئے مروچیگیں اسپیکر۔ و گڈسرا من چندیں گپ کنگ لوٹاں۔ انچوش کہ چونائی ءَ بھی یک حکومتی کہ یک صوبائی تہا بیتیں، گڑا وہدے صوبائی تہا ہر شر و ہرابی بیتیں، گڑا یہ ذمہ وار ہما صوبائی حکومت گوشگ بیتیں۔ ما شما تو بلکہ سوشل میڈیا کہ استیں ایکٹیو ما گندے، ٹویٹر ءَ یک صوبائی وزیرے ءَ ہمے کہ فوٹو شنگ بوتگ اتاں، واجہ ہمے گوشتگ ات کہ ما اے سرا پجا نیاریں۔ واجہ اگاں تو بلوچے ئے، تو کم سے کم اگاں مارا انصاف دات نہ کتگ، گڑا چو ترا با مکتیں، وہی مگوشتی کہ ما اے سرا پجا نیاراں۔ ما درست زانیں کہ شما گوں نشتگا و شما چی کنے و چی نہ کنے۔ او ادا مئے کہ استیں صحافی حضرات موجود اَں، چونکہ مئے توار دیما برا، ہمیشانی توسط ءَ ما کہ استیں ادا صوبائی حکومت ءَ و تیوگیں پاکستان لا انفورسمنٹ ایجنسیز ءَ دستبندی کنیں کہ اے کہ استیں واقعہ کہ بوتا، ایشی ءِ تہا ہما کہ درستیں ملزم استاں، مجرم استاں، چونکہ نصیر ءَ گوشتگ ات کہ آیانی سر گناہ ہر کس زانت کہ سمیر سبزل ایں، نام نہادی کہ استیں سیاسی و سماجی شخصیت ایں۔ اشانی کہ استیں سماجی کار ہمیش کہ زیات دوزو کہ استیں ڈونگی بکا و مئے مات و گوارانی سرا حملہ بکنے، و آیاں بکشے، ای وڑا ما ہچبر برداشت نہ کنیں۔ او ما کہ استیں ای پیغام ہم دئیگ لوٹیں مرچی، اگاں اشاں انصاف دئیگ نہ بوت، مرچی ما تانا برات کہ استیں اتکگیں، گڑا انشاءاللہ ما وتی مات و گواراں گوں مئے روڈانی سرا اوشتیں، داں ہما وہدا کہ استیں مئے مات و مئے گواراں انصاف دئیگ نہ بی، ما چہ اے کہ استیں وتی احتجاج وغیرہ ختم نہ کنیں۔ من درستیں سنگتانی، براسانی، واجہانی منت واراں کہ اتکاں و کہ استیں وتی قومی ذمہ داری پورا کتے و ما کہ استیں مارا ساتھ داتے۔